نظامی، ایویں پریشان نہ تھیا کر۔ چنڳا ماڑا وقت اللہ سئیں ݙیندے اور اللہ سئیں ہی آپاں کوں چنڳا وقت وی ݙیسی۔ میݙی ہک ڳالھ یاد رکھیں زندگی دے وچ، جتنا وی برا وقت آ ونڄے نا، کݙاہیں وی چوری نہ کریں تے ہک کوڑی قسم نہ کھاویں۔ اللہ سئیں آپاں کوں حق تے ناحق کنوں بچائی رکھے۔ ٹھیک ہے مریم، توں کیڑھا میکوں غلط رستہ لیندی پئیں۔ اڄ توں بعد میں وعدہ کرینداں، نہ میں چوری کریساں، نہ میں قسم چیساں۔ محنت کر تے میں اپݨا گھر چلیساں۔ شبیر صاحب، یار اتھاں چوریاں روز جو تھیندیاں پئین، کیا مسئلہ ہے، کیا ڳالھ ہے، کیا پوندے؟ توں علاقے دے وچ ٻیٹھے چا، یار اے کیا ہے مسئلہ؟ یار غریب لوگ کوں کیا کر سڳدے؟ غریب لوگ کوں تاں کہیں کنوں ٹر ونڄݨا، آوݨا نہ چاہو، کہیں دے نال ڳالھ کرݨی۔ ٹھیک ہے۔ جو فیصلہ کریسے سردار صاحب کریسے۔ ٹھیک ہے۔ آپاں کیا کر سڳدوں؟ بھلا سردار صاحب کنوں ٹر ڄلوں۔ ڄلو، سردار صاحب ݙے ڄلو۔ ڄلو۔ خیر ہے میاں، کیوں پریشان کھڑو؟ یار بھائی، تاں چوریاں ݙاڈھیاں تھیندیاں پئین۔ یار، تساں ڳالھ صحیح کریندے پیو۔ وستی دے حالات واقعی خراب تھی ڳئے۔ میݙی بھی چوری تھی ڳئی ہے۔ ڄل تے سردار صاحب نال ڳالھ کریندے سے۔ او سارے سردار صاحب۔ ہائے ہائے، ہیں زندگی کنوں اوہو موت چنڳی ہے، یا تاں کہیں ڈکیت بݨ ونڄاں، یا تاں کہیں دی چوری کراں۔ ہیں حالت وچ میں کیا کراں؟ پریشانی تے میکوں حد کنوں زیادہ ہے۔ السلام علیکم ادا۔ وعلیکم السلام۔ ادا کیݙے کٹھے تھئے ویندو؟ سردار صاحب ݙے سئیں۔ خیری سئیں؟ چوریاں شوریاں تھیندیاں پئین اتھاں محلے چ زیادہ۔ کہیں دی چوری تھی ہے؟ یار حالات خراب تھی ڳئے، میݙی بھی چوری تھی ڳئی ہے، ہناں بھائی دی بھی تھی ڳئی ہے، ہیں ادے دی بھی تھی ڳئی ہے، وستی دے حالات ڈھیر خراب تھی ڳئے، اساں ویندے پیوں سردار صاحب کنے۔ اچھا، تے چور تہاکوں میں ݙسینداں کہ تہاݙی وستی دا چوریاں کون کریندا کھڑے۔ جی۔ وے ادا، توں تے ولا اساݙے واسطے فرشتے ہی ویں سمجھ جو اگر ساکوں چور ݙیندیں تاں۔ میں تہاکوں چور ݙینداں تاں۔ وے بسم اللہ۔ تہاکوں پتہ ہے تہاݙیاں چوریاں کون کریندا کھڑے؟ کون کریندا پئے؟ تنویر نظامی ادا تہاݙیاں چوریاں کریندا کھڑے بھرا۔ تنویر نظامی؟ جی ادا۔ ایہو؟ جی ہا۔ اچھا، میݙی سݨ ڳالھ۔ ایہا ڳالھ توں وݙیرے دے سامݨے کریسیں؟ بالکل کریساں میں۔ بھلا ڄل وݙیرے ݙے ڄلدے سے۔ ڄلو سئیں۔ ہاں، آؤ۔ ڄلو سئیں۔ مہینہ تھی ڳئے کہ میݙی ڳالھ ایویں دل دے وچ وی اٹکدی ودی ہے۔ او کیڑھی ڳالھ ہے؟ سردار صاحب، میکوں تاں رن گھر نہیں ٻہݨ ݙیندی پئی۔ او آکھیندی ہے، میکوں کریم گھنا ݙے۔ اگر سردار صاحب ناراض نہ تھیوو، ہاں۔ تے میں ایویں گراج وچ ہک کھاد دی ٻوری ویچاں جا۔ اوئے بے وقوفا، اوئے تیݙے اے ذال آلے اے جیڑھے مسئلے ہن، اے ختم کݙوں تھیسن اوئے؟ جݙاں سردار صاحب تہاݙی نیت ٹھیک تھیسی تاں مسئلے وی سارے ٹھیک تھی ویسن۔ او کیا ہے میری نیت کوں؟ سردار صاحب، نیت تاں ٹھیک ہے، تے ایویں تھوڑے تھوڑے نا ایویں وچ what نظر آندے نے میکوں۔ اوئے بندہ بݨ ونڄ بندہ۔ آؤ سئیں، آؤ، آؤ۔ ہک رولا کراڑا ہی۔ السلام علیکم سئیں سردار صاحب۔ وعلیکم السلام، وعلیکم السلام، وعلیکم السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ ٻہو سئیں، ٻہو، ٻہو، ٻہو۔ سلام ٹھیک ہے سئیں۔ وعلیکم السلام۔ ٻہو سئیں، ٻہو سئیں۔ سراݨے دا نام ہے گندا کریندی۔ آرام نال کھڑ، اڳے اساں پریشان تھئے ودے، تیکوں سراݨے دی پئی پئی ہے۔ ہک منٹ بابا، ہک منٹ۔ ݙسو میاں، کیا پریشانی ہے تہاکوں؟ سردار صاحب، کوئی ہک پریشانی ہووے تے تہاکوں ݙسوں۔ وستی دے حالات اتنے خراب تھئے پئن نا، چورا کاری حد کنوں زیادہ تھی ڳئی ہے۔ رات میݙی چوری تھی ڳئی ہے، پرسوں رات ہیں بھائی دی چوری تھی ڳئی ہے، ول ہوں کنوں پہلے ادے دی چوری تھی ڳئی ہے۔ اساں تے سئیں عذاب دے وات اچ آئے پیوں، جیڑھا کوئی آنا ٹکا کٹھا کریندوں، او چوری تھی ویندی۔ اوئے بابا، ساکوں تاں کہیں شے دا پتہ ہی کونی۔ اوئے توں ہی نہیں میکوں ݙسا۔ سردار صاحب، میݙے نصیب ہی ہݨ تھیندے پئن۔ اے پتہ کیا کریندن، کوئی خوشی غمی تھیوے نا، اے ݙسیندے کینی میکوں۔ اے پرسوں دا واقعہ ہے، کلھیں فوتگی کھائن، ساکوں یاد کینی کیتا۔ سردار صاحب، تہاݙا منشی تے کھاوݨ تے دھیان لئی ودا ہوندے 24 گھنٹے۔ اینکوں ایں پتہ کینی جو وستی دے وچ تھیندا کیا پئے۔ اساں تہاݙے کنے دھاں چئی ٻیٹھوں جو ساݙے حالات خراب ہن، چوری تھیندی پئی ہے، اے کھاوݨ دیاں ڳالھیں چئی ٻیٹھے۔ سردار صاحب، دھاں ݙیوݨ تاں ہݨ آیا ٻیٹھے، ہݨ آیا ٻیٹھے تیݙا کم حل تھیسی نا۔ تے سردار صاحب کریسے نا۔ اچھا بابا، تہاکوں کہیں تے شک ہے تاں مینوں ݙسو۔ سردار صاحب، شک ہے؟ اے بندہ موجود ٻیٹھا ہے، تہاکوں خود ݙسیسے سئیں۔ ہاں بابا۔ جی ہا سردار صاحب، میں اپݨی اکھیں دے نال چور کوں ݙٹھی کھڑاں۔ تنویر نظامی ہے جیڑھا پوری وستی دیاں چوریاں کرݨ آلا ایہو ہے سئیں۔ سردار صاحب، اے وستی آلیں نال انصاف کیتا ونڄے۔ تنویر نظامی کوں سݙایا ونڄیجے۔ سردار صاحب، تساں بہتر فیصلہ کریندو، اساں غریب لوک ہوں، ساݙے نال انصاف کرو، تہاݙے ہتھ اچ ہے سئیں۔ منشی، اے رانجھے کوں نال گھن ونڄ تے تنویر نظامی کوں پکڑ تے اتھاں گھن آ۔ ٹھیک ہے سئیں سردار صاحب، جیویں حکم ہووے۔ آ وے رانجھا، ہر دا سانجھا۔ سردار صاحب، اے کیا ظلم تھی ڳئے سئیں؟ آکھے توں چوری کر رہے۔ سردار صاحب، غریب بندے تے ترس کرو سئیں۔ نظامی مر تاں سڳدے پر چوری نہیں کر سڳدا۔ اے تہاݙے خلیفے میکوں ݙسے نے۔ اوئے کیڑھا خلیفہ؟ او سئیں منشی، منشی تہاݙا منشی۔ ایں آکھ نا توں، اے سارے وسیب والے کوڑ مریندن، توں ہکو سچا ہیں۔ سردار صاحب، غریب بندہ کیݙے ونڄے سئیں؟ اوݙوں میں خوش تھی تے آیا، سردار صاحب میکوں کوئی ہیلپ کریسن۔ اڳوں آیا تاں سردار صاحب تیݙا منشی میکوں چھک تے گھن آ کے چوری کیتی ہوئے سئیں۔ سردار صاحب، انہاں حالات تاں ݙیکھو نا، ہک ٹائر اچ انہیں ہوا گھٹ ہے، کریندے وستیاں دیاں چوریاں ہی۔ اوئے توں تاں چپ کر کھڑ۔ سردار صاحب، اے تہاݙا منشی صاحب نہیں لڳدا میکوں، کوئی پٹرول پمپ دا نوکر لڳدے سئیں۔ سردار صاحب، تساں ہناں دیاں ڳالھیں سݨدا ٻیٹھے وے، اساݙے نال ظلم تھی پئے، اساݙے علاقے دے بھا ٻلی پئی اے، چوریاں کیتی ٻیٹھا سی ایہو بندہ اساݙیاں۔ اوئے اے چاچا کریمݨ آیا ٻیٹھے، اینکوں ہݨ توں کیویں راضی کریندیں؟ سردار صاحب، اوئے بندہ بندے تے یقین تاں نہیں کریندا، پر سردار صاحب، ہیں ڳالھ تے میں قسم ݙیناں۔ کیوں بھئی کریمݨ، تیکوں نظامی دی قسم تے یقین ہے؟ سردار صاحب، اگر تنویر نظامی قسم چیندا ہے تاں میں چوری چھوڑ ݙیساں سئیں۔ تساں تے ساݙے سردار ہیوے، تساں جیڑھا فیصلہ کر ݙیسو اساکوں قبول ہوسی۔ کݙاہیں وی چوری نہ کریں تے ہک کوڑی قسم نہ کھاویں۔ اللہ سائیں آپاں کوں حق تے ناحق کنوں بچائی رکھے۔ ہاں بھئی، ݙے قسم، کیوں نہیں ݙیندا قسم؟ اوئے منشی، اوئے منشی، ونڄ کلام پاک چا آ۔ رک منشی۔ سردار صاحب، پر نظامی مر تاں سڳدے، پر چوری نہیں کر سڳدا۔ او ڄاݨے، میکوں پھٹے تے چڑھیندو، چاڑھ ݙیو کہ میں چوری کیتی کائنی۔ ایویں کیوں میں ہتھ رکھاں قرآن مجید تے؟ سردار صاحب، ݙیکھو، تہاݙی ڳالھ دے اتے ولا وی قسم نہیں چیندا۔ تہاݙا کیتا ہویا فیصلہ ہے سئیں۔ اساݙے تے چوریاں تھیاں پئین، اساݙے نال تے ظلم تھیا ڳئے۔ اے ولا قسم آکھ تے نہیں چیندا۔ ہݨ تے تساں وی سمجھ ونڄو کہ ایہو تو پکا چور ہے وستی دا۔ توں اپݨی زبان توں پھر ڳئیں تے اے چوری تیکوں کریمݨ کوں بھرݨی پوسی۔ منشی، اے کون ہے؟ تے اے کیا بدتمیزی ہے؟ سردار صاحب، میں ایکوں ݙیہدا وی پہلی واری پیاں۔ سردار صاحب، میں وی تہاݙے وسیب دا واسی ہاں تے بچپن کنوں میں ٻاہر تعلیم حاصل کرݨ ڳیا ہم۔ ایویں سمجھ گھنو میں وی تہاݙا ٻال ہاں تے میں ہݨ کجھ ݙینہہ تھین واپس آیاں۔ ول اے بدتمیزی کیوں؟ تیکوں نہیں پتا؟ اے پنچایت لڳی پئی ہے، پنچایت۔ ٹھیک ہے سئیں سردار صاحب، اگر میݙی اے چھوٹی جئی حرکت تہاکوں اتنی بری لڳدی پئی ہے تاں اندازہ کرو، جݙوں اتنے سارے لوگ مل تے ہک ہیں نظامی غریب کوں پریشان کریسن تاں ہوندے دل تے کیا گزردی ہوسے۔ اوئے، اے چور ہے تے اپݨی زبان توں مکر ڳئے۔ ٹھیک ہے سردار صاحب، تہاݙی ڳالھ من گھندوں، لیکن کون آہدے کہ اے چور ہے؟ پتر، میں آکھداں کہ اے چور ہے اور سارا وسیب آکھدا ہے کہ اے چور ہے۔ چاچا کریمݨ، تیں کنے کیا ثبوت ہے کہ اے چور ہے؟ کیا توں ایکوں چوری کریندے اپݨی اکھیں نال ݙٹھی؟ کہ میکوں سدھو نے آکھیا ہے کہ اے تے نظامی تیݙا چور ہے۔ سدھو؟ جی ہاں۔ سدھو کون ہے؟ اے سدھو ہے سئیں۔ ہاں سئیں، میں سدھو ہاں۔ ہاں بھئی سدھو، توں نظامی کوں چوری کریندے ہوئے اپݨی اکھیں نال ݙٹھی یا ول تیݙے کنے کوئی ثبوت ہے؟ بھائی جان، میں اپݨے کنیں نال سݨیے، اے بندہ آکھدا ٻیٹھا ہا جا بندہ چوری کر گھنے جا مر ونڄے۔ واہ سئیں تہاݙیاں گواہیاں۔ سردار صاحب، اگر ناراض نہ تھیوو تاں میکوں صرف 5 منٹ the time چا ݙیو اور میں ثابت کر سڳداں کہ اے نظامی غریب چور کوئی نہیں۔ ٹھیک ہے بابا، ٹھیک ہے، تیکوں ٹائم ݙیندوں، توں ثابت کر۔ تے میں اے تھوڑا چاہساں جو اتھاں غلط فیصلہ تھیوے۔ وݙی مہربانی سئیں۔ چاچا کریمݨ۔ جی۔ توں گھر ٻہہ تے سوچیندیں کہ یار میݙا پتر انجینئر بݨ ونڄے، بݨ ڳئے؟ نہیں۔ چاچا شبیر، توں سوچیندیں کہ یار میݙا پتر پڑھ لکھ تے ڈاکٹر بݨ ونڄے۔ جی۔ بݨ ڳئے؟ نہیں بݨیا۔ نہیں بݨیا۔ اچھا، چاچا اکمل صاحب، تساں سوچیندے ہوسو کہ میݙا پتر پڑھ لکھ تے جج بݨ ونڄے۔ سئیں، او جج بݨ ڳئے؟ سردار صاحب، معذرت چاہناں، جیں ویلے انہاں دے آکھے تے انہاں دا پتر نہ کوئی جج بݨ سڳدے، نہ کوئی ڈاکٹر بݨ سڳدے، نہ کوئی وکیل بݨ سڳدے، تاں اے غریب نظامی چور کیویں بݨ سڳدے؟ سردار صاحب، معذرت چاہناں، انہاں ماء پیو دے خواہشیں تے نہ انہاں دا بیٹا کوئی جج لڳ سڳدے، نہ کوئی وکیل لڳ سڳدے، نہ کوئی ڈاکٹر بݨ سڳدے، تاں ہیں غریب دے سوچݨ نال اے چور کیویں بݨ سڳدے؟ سردار صاحب، معذرت چاہناں، میں تھوڑا جذباتی تھی ڳیا ہم، لیکن چاچا، تساں ساݙے وݙے ہو، اساݙی نسل پرورش تساں کنوں پیسے، لہذا میں ساریاں کوں درخواست کریساں، ریکویسٹ کریساں، بلکہ منت کریساں کہ ہیں نظام کوں، ہیں کوڑیں قسمیں کوں، ہیں سوچ کوں تھوڑا بدلی کرو۔ کہیں دے ݙٹھے، کہیں دے سݨے ایویں کہیں دی زندگی برباد نہ کرو۔ ہک نظامی نہیں، ایویں کئی اساݙے وسیب دے بے گناہ لوگ رگڑے ڳن، جیڑھے بڑی مشکل نال اپݨیاں جاناں بچائے نے، قرضے چا تے، لوکیں دیاں پنچایتاں بھر تے، اپݨیاں زمیناں ویچ تے، تے اپݨی جان بچائے نے۔ سردار صاحب، اگر میݙی کوئی ڳالھ تہاکوں بری لڳی ہووے تاں میں تہہ دل ہوندی سئیں معذرت چاہناں۔ چاچا اکمل، میں صرف تساں ساریں کوں تے سردار صاحب تہاکوں وی صرف اتنی گزارش کریساں کہ ایویں کہیں دے آکھݨ تے یا کہیں دے گواہیں تے کہیں غریب دی زندگی برباد نہ کرو اور ہیں نظام کوں ختم کرو۔ بس میݙی ایہا ریکویسٹ ہے سردار صاحب۔ شاباش میݙا پتر، میں اڄ تیݙے انہاں ڳالھیں توں ٻہوں مطمئن تھیاں تے میکوں اتنی خوشی تھئی ہے کہ میں اے سوچݨ تے مجبور تھی ڳیاں، تیں جیہے پڑھے لکھے چند ٻئے ٻال ہیں ساݙے وسیب وچ آ ونڄن تاں اتھاں دا سارا نظام ہی چینج تھی ونڄے۔ پتر، تیݙی ہیں سوچ دی وجہ توں اڄ ہک غلط فیصلہ تھیوݨ توں بچ ڳئے۔ سردار صاحب۔ میں سݨیا ہم کہ جیسی کرنی ویسی بھرنی۔ سردار صاحب، میں کائنا کیتی کھڑا ہم، اللہ سئیں کوئی ایجھا فرشتہ بھیجیس۔ بے حد تہاݙا میں شکریہ ادا کرینداں۔ کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں، جب توں بے گناہ ہیں تاں توں بے گناہ رہسیں۔ سردار صاحب، ہݨ تاں ٻوری ویچاں۔ ݙیو سئیں، ݙیو اجازت۔ ونڄ ونڄ، ویچ ڳیا۔ سردار صاحب، خیال کریجو، تہاݙی ٻوری دے بجائے اے زمیندارے دیاں ٻوریاں نہ ویچی کھڑا ہووے۔ سردار۔